میں تے بے گورا جی بندا بابا تے سور والے مجمع میں آ پھٹا بسم اللہ سخی حسین دا صدقہ تھوڑے ویڑے وسن یہ پاک ذکر دا صدقہ بھائی ظہور حسین مولا دے قصیت رہے ملکہ شام بی بی دا صدقہ یہودی دی لڑکی ہے لیے نہیں کرے ہاں وہ جو ہے نا تو ذاکر گھر ہے ذاکر دا تو صراف انہیں سہیلیاں قریب آ بیٹھیاں دیکھ کیا جن تو ایلی ایلی کریں نہیں تیرے پیو کو پتہ لگا قتل کرا دے سی مسکرا کیا دے کیڑا سونا نام ہے یا علی انہیں والد محترم کو پتہ لگا جو میری دھی ایلی ایلی کریں دی قریب آیا بچران نام چھوڑ علی دی بانی دھمکے دھمکی رلا کے آدھے نام نہ چھوڑا تے آدھے موت جاگی نیاز حسین اے آدھے موت علی دی بانی دی تیور تبدیل تھے دھمکے دھمکی رلا کے آدھے چوکت آدھے موڑا زندگی اور موت کنٹرول میرے پیر علی دن دعوے توں کھڑا کریں میں بیادری دے وڈے رکھنے آیا میری لڑکی پہلی علی کریں اے آدھے تیرے ہاتھ تیجے انگوٹھی ہے بڑی قیمتی ہے یہ کو انگوٹھی دے تو موقع پا یہ انگوٹھی دریائے سٹا چند دن بعد ہی کہنے انگوٹھی منگسو انگوٹھی ہو سی کو نہ قتل کر دے تیری چپ دی قسام چپ کرانا رہا میں لاکھ نہیں زدہ علاج نہیں بابا میرے دکھین یاد حسین گھر جایا ہاں بچڑا انگوٹھی ہے علی دی بانی دی حتہ دنگ اٹھی آئی بے ساکتا نام نکلیا یا علی تیرے منڈا نالے جیویں دریاد و روانہ ہویا جو امیر المومنین مدینے میٹھے نبی مسجد
اپنی دیوانی دی انگوٹھیاں دی ڈٹھی علی بادشاہ مسکرا کے بیٹھے فرمانن خضر نبی دریاواں دے لہرے چوں آواز آیا جی علی میری ملنگنی دی امانت پیاں دی ائی خضر نبی نے مچھی کو کم دتا انگوٹھی پیٹ وچ پئی طول نہ کرا بیادری کٹھی ہو گئی سچے دا ودا ہے کھانے واسطے کیڑی چیز گن ونجا میرا ایمان آتا ہے حضرت امیر المومنین کو بدھ کے کر کے اٹھائیں گن نین جتا ہوا مچھی پئی آئی مچھی کی دی گھر جائے وہ بچنا اے مچھی ای کھانا تیار کر جڑی میں دیکھو انگوٹھی دتی ای انگوٹھی دے تیری شرافت دی قسم ہے انگوٹھی تا ہی کوئی نہ پریشان ہون لگی بتا کو آپا دے پریشان نہ انگوٹھی جانے تے نچو دوالی جانے پیٹ چاک کیتا سگویں انگوٹھی نکلی انگوٹھی کو چومے آکھاں تے لایا کھانے دے بعد واپس آیا بچڑا انگوٹھی علی دی بانی دی انگوٹھی نہ ہوئے تا یاد ہے موت علی دی بانی دی جیسا موت ڈٹھی ہے یا نام سننا ہے موت دے دھمکے نہ دے گئے ایک انگوٹھی تے میرے سامنے آکھ علی حق کے انگوٹھی ڈٹھی پریشان ہو گئے پریشان ہو گیا بچڑا ہے تا انگوٹھی میں دریائے سٹیام تیرے گول کی میں ولیے دیکھ کیا دے انگوٹھی میں کو دیں جائے میں کو انگوٹھی دیتی ہے میں اندھا شکریہ دا کرنے علی دی بانی کھڑیا دے شکریہ یا علی آپ کا شکریہ شکریہ یا علی آپ کا بچڑا ہے انگوٹھی دریا سٹ آیا ہم تیرے کول کیویں ولی علی دی بانی دھمال ودھائی مسکرا کے کھڑیا دے تو قتل کر کے مینو ہو سے خوش بڑا تو قتل کر کے مینو ہو سے خوش بڑا دوڑی زندگی دراز رکھے نیڑے ہاتھ بسم اللہ میرے مولا دے فضائل بلند پہ ہوں صدقہ پاک ذکر دا یہ ہاتھ مولا رضا بادشاہ دی زرین الماسوں حضرت امام حسین بادشاہ دی زرین الماسوں ملکہ شام بی بی دی زرین معصوم ایک قصیدہ اپنے والد